کول دور رہوݨ دی کوشش کر، جیڑھی شے حسین کوں رویندی ہے۔ اللہ شاہد ہے، میں کئی دفعہ، تاکہ وقت کوں ݙیہدا کھڑاں، تاکہ تہاݙا وقت زیادہ نہ گھن ونڄاں۔ اے جیڑھا اساں ݙاڑھی منویندے ہیں، اے ݙاڑھی منویندے ہیں نا، تے اساں روندے ہیں منبر تے، طالب علما، امام سجاد وݙا روندا ہے۔ امام سجاد دی روایات ہن مومنین، اے میں ہتھ ٻدھی کھڑاں، ناراض نہ تھیوائے، کیونکہ تہاݙا وݙا مقام ہے۔ جیلے کہیں ݙاڑھی مناوݨ آلے دے رخسار تے آنسو آندن، علی زین العابدین رو کے آہدے، توں تاں میرے بابے کوں نہ روویں ہا۔ کیا آہدن؟ توں میرے بابے کوں نہ روویں ہا۔ بندے پچھ گھدا، مولا کیوں؟ ݙیکھ کے فرمیندن، یزید ایہو تاں چاہندا ہا جو میرے نانے دی شریعت پامال ہووے۔ ہیں؟ تاکر اتھاں آوݨ آلا، بس رسول اللہ دا آخری ٹائم ہے۔ مومنا، رسول اللہ نے اپݨی زندگی چ چند ایہو جئے کم کیتے ہیں۔ پہلے تاں کہیں کوں پتہ نہیں لڳا چاچا سائیں، جیلے تیرا میرا رسول پردہ وٹا ڳیا نا، بعد وچ پتہ لڳے جو اے کم رسول کریندا کیوں ہے۔ پہلا پہلا کیڑھا کم؟ میرے کول پچھ۔ جݙاں دھی سامݨے آوے ہا نا، تیݙا میرا پیغمبر کھڑا ہو ویندا۔ صرف کھڑا نہیں ہوندا، ہاں نال لاوے ہا۔ فقط ہاں نال نہیں لیندا، شیعہ سنی دا مجمع۔ اوں جگہ تے دھی کوں ٻلہاوے ہا، جتھاں آپ پہلے نبی ٻیٹھا ہووے ہا۔ اوں جگہ تے ٻلہا کے نہیں، کے کرے ہا؟ وت دھی دی صرف پیشانی نہیں چمدا قدردانا، دھی کوں فرماوے ہا اپݨا ہتھ ودھا۔ دھی جو ہتھ ودھاوے ہا نا، پیغمبر کئی دفعہ رو رو کے دھی دے ہتھ چمدا ہا۔ او بابے توں بعد پتہ لڳے جو مسلماناں نے ایہو جئے تازیانے مارن جو او ہتھ ترٹ ڳیا۔ اوں سڄے ہتھ نال نبی دی دھی تسبیح وی نہیں پڑھ سنڳدی۔ ݙوجھا کم تیرا میرا رسول کے کرے ہا؟ حسن تے حسین کوں سڄے تے کھٻے زانو تے ٻلہاوے ہا، حسن دے ہونٹ چمے ہا، لب چمے ہا اور حسین دا ڳل چمے ہا۔ ایں پیغمبر دے ٹر ونڄݨ توں بعد پتہ لڳے جو حسن دے لب اس واسطے چمدا ہا جو ٻچڑا تیکوں زہر ملݨی ہے، اور حسین دا ڳل اس واسطے چمدا ہا جو ایں گردن تے خوندا خنجر چل ونڄݨا ہے۔ اور ݙوجھا غور کرݨا ہے، ایں جملے کوں سمجھݨا ہے تاکہ میں ویݨاں دے قریب آ ڳیاں۔ ݙوجھا کم کرے ہا، تیسرا، تیرا میرا پیغمبر کہیں ویلے صحابہ دے سامݨے نا حسین دی پیشانی چمے ہا، وت حسین دا کرتا ہٹا کریں حسین دے پہلو تے بوسے ݙیوے ہا۔ ڈاکٹر صاحب، اے بعد وچ پتہ لڳے، کربلا اچ جیلے حسین اکبر توں بعد کلھا ودا لڑدا، بھئی پیشانی نانا کیوں چمدا ہا؟ ہک حرامی نے پتھر مارا جو حسین دی پیشانی پھٹ ڳئی، کرتے دا لڑ چایا تے سنان کمینے نے ایہو جیہاں نیزہ مارا جو حسین زین تے سنبھل۔ بس آخری وقت آ، ایویں دھی ٻیٹھی ہئی سراندوں، اچانک دق الباب ہوئے۔ زہرا فرمائے، کون؟ فرمائے نے، مسافر۔ کیا کرݨا ای؟ محمد کوں ملݨا ہے۔ بی بی فرمائے، میرا بابا آرام کر رہیا ہے۔ جوان آ، ضعیف آ۔ دوسری دفعہ دق الباب ہویا۔ بی بی فرمایا، تیکوں نمی آکھا، میرا بابا آرام کر رہیا ہے۔ کجھ دیر بعد سادات وت دق الباب ہویا۔ نبی دی دھی رنی ہے۔ کوشش کرے تاکہ رہیں کتاباں دے جملے آپوں نا۔ نبی دی دھی رنی ہے، اتنی رنی ہے جو بابے دی اکھ کھل ڳئی ہے۔ تیرے میرے نبی دی آواز آئی ہے، میری دھی فاطمہ، کائیں روایا ای؟ آہدی اے، بابا، کوئی دروازہ کھڑکیندا اے۔ میں نمازیاں، میݙا بابا آرام کر رہیا ہے، کجھ دیر چپ رہندا ہے، وت دق الباب کریندا ہے۔ او مسلمان تے مومنا، ہݨ تیݙی آقا زادی کلی نہیں ٻیٹھی روندی، نال نبی رندین، کوکاں ماریاں نے، آہدن میݙی دھی، دروازے تے آوݨ آلا عام نہیں۔ کوشش کرنا۔ فرمائے نے، میݙی دھی، تیݙا دروازہ عظیم ہے، تے کوئی مرد نہیں، اللہ دا ملک ہے، جیڑھا کہیں دے دروازے تے نہیں رکدا۔ میݙی دھی، اجازت ݙے، ملک الموت اندر آئے۔ میں ہک جملہ آکھݨا چاہنا، مسلمانا، اے او دروازہ ہا جتھاں ملک الموت رک ویندا۔ پتہ نہیں مسلماناں کوں کیا ہویا، اڄاں بابے دی مٹی قبر دی خشک نہیں ہوئی، کوئی لکڑیاں چئی ودا، کوئی دروازے کوں اڳ ودا لیندا۔ یا نبی دی دھی آ، آہدی ہئی سنڄاݨو، میں اللہ ٻاہوں ݙیوی، اپݨی منزل ودا جوان آ۔ اڄ ایݙی عزت ہے، ملک الموت بغیر اجازت دے، اوئے جوان آ، اندر نہیں آندا۔ پتہ نہیں کیا ہو ڳیا۔ کجھ ݙینہہ بعد ایہو دروازہ، روندی کھڑی ہئی نبی دی دھی، آہدی کھڑی ہئی، واعلموا انی فاطمہ، او میݙے دروازے تے اچا الاوݨ آلا، میکوں سنڄاݨ، دروازے تے آوݨ آلی عام نہیں، تیݙے نبی دی دھی۔ اللہ ٻاہوں ݙیوی، آخری جملے، بس ملدا رہیا غسال، ملدا رہیا کفن، ݙو ݙینہہ یا ترائے ݙینہہ، ڈاکٹر صاحب، تیݙے میݙے نبی دا جنازہ پیا رہیا، دھی روندی رہی، نواسے روندے رہے، علی روندا رہ ڳیا، مسلمان نہ آئے، حکومتاں بݨیندے رہے۔ او جوانا، میں اتھائیں آکھساں، اوئے نبی دی دھی، باجو وی تیݙی چنڳی قسمت آ، تیݙے بابے کوں غسل ملئے۔ نہیں سمجھ آئی؟ جوانا، تاریخ دے اوراق کھڑا سݨینا، ماتم کر، میں آکھساں نبی دی دھی، تیݙے بابے محمد کوں غسل ملئے، کفن ملئے، جیلے جنازہ چویجݨ پئے، توں بابے دے میت تے آئی ہیں، بابے تیݙے دے منہ تے کپڑا ہئی تیں ہٹائے، میݙی ساہر ہووے ہا ٻݙدی دیگر کربلا، حسین کلھا نہ کوئی ہتھ تے پیر بڑا۔ الامان یرحمک اللہ، اچلو۔ ہائے میں آہداں ہووے ہا کربلا، تیݙی عمر 18 سال ہئی، حسین دی دھی دی 4 سال ہئی، شمر خنجر چلیندا، دھی آہدی ہئی نہ مار، میݙا بابا ݙاڈھا تسا اے۔ او جوانا، آخری جملہ، میں آہداں بی بی، تیݙے بابے کوں قبر ملی اے، ہووے ہا 11ویں دے ݙینہہ، جݙاں تیݙیاں دھیاں آئن، نہ سراں تے چادراں آئن، ہتھ پچھے سادات یرحمک اللہ۔ اچارو۔ اے پیغمبر دی ذات، میں ول آکھاں، اللہ زندگی ݙیوی ڈاکٹر صاحب، میں آکھساں مدینے دا شہر اے، تیݙے ٻچڑے روندے پئن، بابے دا میت اے، تیݙے سر تے چادر اے، بھرا دی لاش۔ اوئے بھیݨیں جݙاں آئیاں، وال کھلے ہوئے آئے، ہتھ پاسے کردے، جوان ٻدھے ہوئے آئے، ناراض نہ تھیویں، وقت کوئی نہیں۔ آخری جملہ۔